اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين صدق الله العظيم صلى الله عليه يا رسول وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ میں تیرے قربان محمد، میں تیرے قربان، میں تیرے قربان محمد، میں تیرے قربان، کہیں مزمل کہیں مدثر یا روح القرآن، میں تیرے قربان محمد، میں تیرے قربان۔ عرش بری سے فرش زمیں تک سب تیرا سرمایہ، یہ عالم یا وہ عالم ہو سب پہ تیرا سایہ، یہ رتبہ یہ شان محمد، یہ رتبہ یہ شان محمد، میں تیرے قربان، میں تیرے قربان محمد، میں تیرے قربان۔ اوج سوریا عرش بری سب تیرے قدم کے نیچے، حور و ملائک جن و بشر سب تیرے پیچھے پیچھے، اے رب کے مہمان محمد، اے رب کے مہمان محمد، میں تیرے قربان، کہیں مزمل کہیں مدثر یا روح القرآن، میں تیرے قربان محمد، میں تیرے قربان۔ تیری یاد میں رونے والی آنکھ جسے مل جائے، رد بلا ہو غم کی دوا ہو دامن بھی دھل جائے، بخشش کا
سامان محمد بخشش کا سامان محمد میں تیرے قربان کہیں مزمل کہیں مدثر یا روح القرآن میں تیرے قربان محمد میں تیرے قربان ادیب آخر میری محبت اتنا تو رنگ لائی میری زبان سے نعت محمد حلقت سننے آئی میرے سہن کی جان محمد میرے سہن کی جان محمد میں تیرے قربان میں تیرے قربان محمد میں تیرے قربان کہیں مزمل کہیں مدثر یا روح القرآن میں تیرے قربان محمد میں تیرے قربان یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ یہ سروری ہے بلا کیا سکندری کیا ہے یہ سروری ہے بلا کیا سکندری کیا ہے در نبی کا گدا ہوں مجھے کمی کیا ہے در نبی کا گدا ہوں مجھے کمی کیا ہے فدا نہ ہو جو نبی پہ وہ امتی کیا ہے فدا نہ ہو جو نبی پہ وہ امتی کیا ہے جو گیت گائے نہ ان کے وہ آدمی کیا ہے جو گیت گائے نہ ان کے وہ آدمی کیا ہے نبی کی شان کریمی نہ ماننے والو نبی کی شان کریمی نہ ماننے والو مجھے بس اتنا بتا دو کہ کافری کیا ہے مجھے بس اتنا بتا دو
کہ کافری کیا ہے، یہ سروری ہے بلا کیا، سکندری کیا ہے۔ میں تڑپ رہا ہوں جو روزے کی حاضری کے لیے، میں تڑپ رہا ہوں جو روزے کی حاضری کے لیے، اسے بست اسی غریب سے پوچھو کہ بے بسی کیا ہے، اسی غریب سے پوچھو کہ بے بسی کیا ہے۔ در رسول پہ لے چل جنون عشق مجھے، در رسول پہ لے چل جنون عشق مجھے، بغیر آقا کے گزرے وہ زندگی کیا ہے، بغیر آقا کے گزرے وہ زندگی کیا ہے۔ نبی کو چھوڑ کے حالق کی بندگی کیا ہے، نبی کو چھوڑ کے حالق کی بندگی کیا ہے، گئے نہ طیبہ تو مکے کی حاضری کیا ہے، گئے نہ طیبہ تو مکے کی حاضری کیا ہے۔ بڑا کرم ہے نیازی مدینے والے کا، بڑا کرم ہے نیازی مدینے والے کا، کرم نہ ہو جو نبی کا تو زندگی کیا ہے، کرم نہ ہو جو نبی کا تو زندگی کیا ہے، یہ سروری ہے بلا کیا، سکندری کیا ہے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ نعت سرکار کی پڑھتا ہوں میں، نعت سرکار کی پڑھتا ہوں میں، بس اسی نام سے گھر میں میرے رحمت ہوگی،
नाते सरकार की पढ़ता हूँ मैं, बस इसी नाम से घर में मेरे रहमत होगी। एक तेरा नाम वसीला है मेरा, रंजो गम में भी इसी नाम से राहत होगी। नाते सरकार की पढ़ता हूँ मैं, बस इसी नाम से घर में मेरे रहमत होगी। ये सुना है कि गौर बहुत अंधेरी होगी, कब्र का खौफ ना रखना ऐ दिल, कब्र का खौफ ना रखना ऐ दिल, वहाँ सरकार दो आलम की ज़ियारत होगी। नाते सरकार की पढ़ता हूँ मैं, बस इसी नाम से घर में मेरे रहमत होगी। हश्र का दिन भी अजब देखने वाला होगा, जुल्फ लहरा के वो जब आएंगे, जुल्फ लहरा के वो जब आएंगे, फिर कयामत में भी एक और कयामत होगी। नाते सरकार की पढ़ता हूँ मैं, बस इसी नाम से घर में मेरे रहमत होगी। उनको मुख्तार बनाया है मेरे अल्लाह ने, खुल्द में बस वो ही जा सकता है, खुल्द में बस वो ही जा सकता है, जिससे हसनैन के नाना की इजाजत होगी। खुल्द में बस वो ही जा सकता है, जिसे हसनैन के नाना की इजाजत होगी। कभी यासीन कभी तोहा कभी वल्लैलाए, जिसकी कसमें मेरा रब खाता है, जिसकी कसमें मेरा रब खाता है। कितनी दिलकश मेरे महबूब की सूरत होगी। नाते सरकार की पढ़ता हूँ मैं,
بس اسی نام سے گھر میں میرے رحمت ہوگی. بالغ العلا بکمالہ کاشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ. وہ کمال حسن حضور ہے، وہ کمال حسن حضور ہے کہ گمان نقص جہاں نہیں، کہ گمان نقص جہاں. یہی پھول خار سے دور ہیں، یہی پھول خار سے دور ہے کہ ہی جمع ہے کہ دعا نہیں، یہی شمع ہے کہ دعا نہیں. میں نثار تیرے کلام، میں نثار تیرے کلام پر ملی یوں تو کس کو زبان نہیں، ملی یوں تو کس کو زبان نہیں. وہ سخن ہے جس میں سخن نہ ہو، وہ سخن ہے جس میں سخن نہ ہو، وہ بیان ہے جس کا بیان نہیں، وہ بیان ہے جس کا بیان نہیں. باخدا خدا کا یہی ہے در، باخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مکر، نہیں اور کوئی مکر. جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں، جو یہاں نہیں تو وہاں نہیں. بالغ العلا بکمالہ کاشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ. میں تھا کیا مجھے کیا بنا دیا، میں تھا کیا مجھے کیا بنا دیا، مجھے عشق احمد عطا کیا، مجھے عشق احمد عطا کیا. ہو بھلا حضور کی آل کا، ہو بھلا حضور کی آل کا، ہو بھلا حضور کی آل کا، ہو بھلا حضور
کی آل کا مجھے جینا مرنا سکھا دیا مجھے جینا مرنا سکھا دیا تیرے آگے یوں ہے دبے لچے تیرے آگے یوں ہے دبے لچے فسحال عرب کے بڑے بڑے فسحال عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان نہیں کوئی جانے منہ میں زبان نہیں نہیں بلکہ جسم میں جان نہیں بلکہ جسم میں جان نہیں کروں تیرے نام پہ جاں فدا کروں تیرے نام پہ جاں فدا بس ایک جاں دو جہاں فدا نہ بس ایک جاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی برا دو جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کروڑوں جہاں نہیں کروں کیا کروڑوں جہاں نہیں وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی تیرے در پہ ہو میری حاضری تیرے در پہ ہو میری حاضری میں کہوں غلام ہوں آپ کا میں کہوں غلام ہوں آپ کا وہ کہیں کہ ہم کو قبول ہے وہ کہیں کہ ہم کو قبول ہے اسے کوئی ڈر ہے نہ کوئی غم اسے کوئی ڈر ہے نہ کوئی غم ہے نبی کی جس پہ نگاہ کرم ہے نبی کی جس پہ نگاہ کرم ہے وہ ہر نگاہ میں محترم ہے وہ ہر نگاہ میں محترم ہے نبی کی جس پہ نگاہ کرم ہے نبی کی جس پہ نگاہ کرم بالغ العلا بے کمالہ کشف الدجیٰ بے جمالہ ہاں سنت جمیع صالح صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ ہو درود تجھ پہ بھی آمینہ ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے لال پر بھی سلام ہو تیرے لال پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے تیری گود کتنی عظیم ہے
ملا جس کو مائے تمام ہے، ملا جس کو مائے تمام ہے، وہ جمیل ہے وہ حسین ہے، وہ جمیل ہے وہ حسین ہے، وہ خدا کا نور مبین ہے، وہ خدا کا نور مبین ہے، اسے کیسے خود سے بشر کہوں، اسے کیسے خود سا بشر کہوں، یہ جام کا غلام ہے، یہ گوہان جس کا غلام ہے، بالغ العلا بکمالہ، کاشف الدجی بجمالہ، حسن جمیع صالح، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، تو کہاں کہاں میرا تاجور، تو کہاں کہاں میرا تاجور، تو کہاں کہاں میرا تاجور، زمین پر ہے وہ عرش پر، تو زمین پر ہے وہ عرش پر، جو میرے نبی کی ہے گفتگو، جو میرے نبی کی ہے گفتگو، وہ تمام حق کا غلام ہے، وہ تمام حق کا کلام ہے، کروں مدح اہل دول رضا، کروں مدح اہل دول رضا، پڑے اس بلا میں میری بلا، پڑے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میں گدا ہوں اپنے کریم کا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارائنا نہیں، میرا دین پارائنا نہیں، بالغ العلا بکمالہ، کاشف الدجی بجمالہ، حسن جمیع صالح، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام،
جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، پتلی پتلی گولے قدس کی پتیاں، پتلی پتلی گولے قدس کی پتیاں، ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے، جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شہر یار حرم تاجدار حرم، شہر یار حرم تاجدار حرم، نو بہار شفاعت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، جس کو بارے دو عالم کی پرواہ نہیں، جس کو بارے دو عالم کی پرواہ نہیں، ایسے بازو کی قوت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، سیدہ زہرا طیبہ طاہرہ، سیدہ زہرا طیبہ طاہرہ، جان احمد کی راحت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔
جن کے نانا نبی اور بابا علی، جن کی ماں فاطمہ اور بھائی حسن، جن حسین ابن حیدر پہ لاکھوں سلام، حسین ابن حیدر پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، جس طرح پھٹ گئی دم میں دم آ گیا، جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، دور و نزدیک سے سننے والے وہ کون، دور و نزدیک سے سننے والے وہ کان، کان لالے کرامت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم تبت يدا ابي لهب وتب ما كسب ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا بسم الله الرحمن الرحيم لإلاف قريش إلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البلد الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض
من الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. إذا بصر فاتح شريف إذا بصر تكلاس پانڈ فاتح کلمہ فاتح ساری کلمہ میرے بھی لگے. أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا أعبد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة مما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد وما من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين مكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله على حبيبه محمد وعلى آله وسلم. سيدنا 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 كريم صلى الله عليه وآله وسلم. الله أكبر الله أكبر لا إله إلا الله هو الله أكبر الله أكبر لله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله هو الله أكبر الله أكبر لله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله هو الله أكبر الله أكبر لله الحمد. يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا حنان يا منان يا حنان يا منان يا حنان يا منان يا حنان يا منان يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا فتاح يا فتاح. ربي جعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعاء ربنا كل ما لوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. یا پروردگار عالم سے یا پروردگار عالم جو کچھ میں نے پڑھا گیا یا اللہ پاک اس سب کا صحیح سب کا ثواب. اللہ جو کچھ پڑھا گیا سب نے میرے ملت کیا اللہ پاک اس کا بھی صحیح سب کا ثواب. اللہ درشی پڑھا گیا اس کا بھی ثواب. اللہ یہ لنگر شریف پیش کیا جا رہا ہے اس کا بھی ثواب. بالخصوص اللہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں پیش کرتے ہیں. اللہ پاک سب کو اپنی شان کے مطابق قبول فرما اپنی شان کے مطابق سب کا دعا فرما. اللہ بالخصوص رسول پاک صلی اللہ علیہ وسلم کے سونے سونے والدین کی بہن کرتے ہیں. ان کی بیٹیاں بیٹوں کی روح سے سواب کرتے ہیں. ان کی جان کی روح سے سواب کرتے ہیں. اللہ پاک فاطمہ الزہرا کی روح سے سواب کرتے ہیں. اللہ پاک مولا علی کی روح سے سواب کرتے ہیں. امام حسن اور حسین کی روح سے سواب کرتے ہیں. اللہ پاک آپ صلی اللہ علیہ وسلم کے ایجاز بکر صدیق حضرت میرے فاروق حضرت عثمان غنی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی روح سے سواب کرتے ہیں. اللہ پاک غزوہ بدر غزوہ احد غزوہ خندق غزوہ خیبر کربلا کے شہید مسلمانوں کی روح سے سواب کرتے ہیں. اللہ پاک اس دنیا میں جو بھی لاوارث مسلمان چلے گئے اس کے بچے کو فاتح شریف کہنے والا نہیں ہے. اللہ پاک سب کی روح کو بھی سواب کرتے ہیں. اللہ پاک حضرت آدم علیہ السلام سے لے کر آتے اتنے بھی پیغمبر آئے ہیں غوث کتب اللہ پاک اولیاء کرام بزرگان دین اللہ پاک ان سب کی روح کو بھی سواب کرتے ہیں. اللہ پاک میرا پاک کی روح کو سواب کرتے ہیں. اللہ پاک میرا پاک کے بارے سید محمد ظریف شاہ صاحب کی روح کو سواب کرتے ہیں. اللہ پاک سید میرا علی اکبر کی روح کو سواب کرتے ہیں. سید میرا علی اکبر کی روح کو سواب کرتے ہیں. شادی غلام سرکار کی روح کو سواب کرتے ہیں. اللہ پاک میرا پاک داماد کی روح کو سواب کرتے ہیں. میرا پاک کی روح کو سواب کرتے ہیں. میرا پاک کی
बेटी की रूह को सारे स्वाब करते हैं या अल्लाह पाक मीरा पाक के जितने भी दफन है अल्लाह पाक उन सब की रूह को सारे स्वाब करते हैं या अल्लाह पाक निकुल हुसैन की रूह को सारे स्वाब करते हैं अल्लाह पाक हाफिज मीरा मोहम्मद फाजिल की रूह को सारे स्वाब करते हैं अल्लाह पाक शादी कुतुब शाह की रूह को सारे स्वाब करते हैं इम्तियाज शाह की रूह को सारे स्वाब करते हैं अल्ताफ शाह की रूह को सारे स्वाब करते हैं सारी मुश्ताक शाह की रूह को सारे स्वाब करते हैं हमारी पक्का की रूह को सारे स्वाब करते हैं अल्लाह परदादी अम्मी की रूह को सारे स्वाब करते हैं ये अल्लाह मीरा पाक जाते में जितने भी दफन है अल्लाह पाक उन सब की रूह को भी सारे स्वाब करते हैं अल्लाह पाक के पास बगरमान में दफन है अल्लाह पाक उनकी रूह को सारे स्वाब करते हैं सरकार अल्लाह जो नबी में दफन है अल्लाह पाक उनकी रूह को भी सारे स्वाब करते हैं या अल्लाह मेरे पापा के पीर इस्लाम से सब की रूह को भी सारे स्वाब करते हैं अल्लाह पाक उनके खानदान में जितने भी बुजुर्ग आके चले गए अल्लाह पाक उन सब की रूह को भी सारे स्वाब करते हैं अल्लाह पाक उनके खानदान में से जो चले गए अल्लाह पाक उन सब की रूह को भी सारे स्वाब करते हैं या अल्लाह पाक जिस जगह वो दफन है जो उनके दफन है अल्लाह उन सब की रूह को भी सारे स्वाब करते हैं अल्लाह सूफी असलम की रूह को सारे स्वाब करते हैं सूफी असलम की जोजा की रूह को सारे स्वाब करते हैं सूफी असलम जिस जगह दफन है अल्लाह जो उनके दफन है अल्लाह उन सब की रूह को भी सारे स्वाब करते हैं या अल्लाह मियां हनीफ की रूह को सारे स्वाब करते हैं तो अल्लाह की जिन्होंने मेरे को दुआओं को बोला हुआ अल्लाह पाक उन सब की दुआओं को भी कबूल मंजूर फरमा या अल्लाह पाक जो जीने के घर में जो टेंशन परेशानियां मुश्किलात है बदपाकियां बदकीदगियां बदनज़र तंगदस्तियां बदअखलाकी या अल्लाह उन सब फरमा दे या अल्लाह बात है हमें सगीरा कबीरा गुनाह के या अल्लाह उन सब के लिए माफ फरमा दे अल्लाह से बड़े गफूर बड़े रहीम बड़े करीम या अल्लाह पाक गाफिर गफूर रहीमी करीमी का वास्ता या अल्लाह आपकी शान का वास्ता या अल्लाह पाक हम सब के जितने भी गुनाह या अल्लाह उन सब को खत्म फरमा दे या अल्लाह पाक हम सब को अपने नेक और सीधे रास्ते पर चला दे या अल्लाह पाक हम सब को वैसे इंसाफ बना जैसे तू और तेरा महबूब चाहता है या अल्लाह पाक हम सब को वैसे इंसाफ बना जैसे तू और तेरा महबूब चाहता है या अल्लाह बिलखसूस मेरे नाना अबू रहमतुल्लाह अलैह की रूह को भी सारे स्वाब करते हैं या अल्लाह पाक मेरे नानू की भी रूह को सारे स्वाब करते हैं या अल्लाह बिलखसूस मेरे दादा अबू रहमतुल्लाह अलैह की रूह को सारे स्वाब करते हैं या अल्लाह मेरे वालिद साहब रहमतुल्लाह अलैह की रूह को सारे स्वाब करते हैं मेरे वालिद साहब कब्र करोड़ों रहमतें नाज़िल फरमा मेरे वालिद साहब कब्र पे करोड़ों रहमतें नाज़िल फरमा मेरे वालिद साहब करवट रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का पड़ोस नसीब अता फरमा या मेरे वालिद साहब करवट रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का पड़ोस नसीब अता फरमा या अल्लाह मुझको मेरे वालिद साहब के नक्शे कदम पर चलने की हिम्मत और तौफीक अता फरमाई या अल्लाह मुझको मेरे वालिद साहब के नक्शे कदम पर चलने की हिम्मत और तौफीक अता फरमाई अल्लाह मेरे छोटे भाई को मेरे वालिद साहब के नक्शे कदम पर चलने की हिम्मत और तौफीक अता फरमाना या अल्लाह हमारे घर को क़यामत तक हमेशा शादर बाद रखी या अल्लाह क़यामत तक हमारे घर को हमेशा शादर बाद रखी या अल्लाह पाक इस महफिल को भी क़यामत तक हमेशा शादर बाद रखना या अल्लाह पाक इस महफिल को भी क़यामत तक हमेशा शादर बाद रखना या अल्लाह पाक इस महफिल के अंदर भी अपने करीम रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की बरकतें नाज़िल फरमा या अल्लाह पाक इस महफिल में भी अपनी नज़र और करम अता फरमा या अल्लाह पाक इस महफिल के अंदर जो हाज़रीन बैठे हुए हैं या अल्लाह पाक जो उनकी नेक दिली तमन्ना है या अल्लाह पाक उन सब ख्वाहिशात को भी पूरा फरमा या अल्लाह पाक जो हाज़रीन बैठे हैं या अल्लाह पाक जो इनके घर में टेंशन परेशानियां मुश्किलात बदफाकियां बदकीदियां बदनज़र तंगदस्तियां बदअखलाकियां या अल्लाह उन सब को खत्म फरमा दे या अल्लाह पाक इन सब के घर में भी अपनी रहमत फरमा दे अपने करीम के सदके या अल्लाह पाक जो उनकी कामों में रुकावटें जो उनके रुके हुए काम है या अल्लाह उन सब कामों को अंदर से रुकावटों खत्म फरमा उन सब के मसलों मसाइल को भी हल फरमा दे अल्लाह पाक जो बीमार है उनको सेहत कामिला अता फरमा अल्लाह पाक जो बीमारों को सेहत कामिला अता फरमा या अल्लाह पाक जो हमारे घरों में टेंशन परेशानियां मुश्किलात बदफाकियां या अल्लाह पाक जो दुरूद पाक की महफिल के सदके अल्लाह पाक उन सब महफिलों को खत्म फरमा अल्लाह पाक नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के सदके या अल्लाह पाक हमारे सब टेंशन परेशानियों को रुकावटों को खत्म फरमा या अल्लाह पाक मेरी वालदा को लंबी सेहत अभी वाली ज़िंदगी अता फरमाना मेरी दादी अम्मी को लंबी सेहत अभी वाली ज़िंदगी अता फरमाना या अल्लाह पाक मेरे वालिद साहब की बहनों को लंबी सेहत अभी वाली ज़िंदगी अता फरमाना या अल्लाह पाक मेरी वालदा के बहन भाइयों को लंबी सेहत अभी वाली ज़िंदगी अता फरमाना या अल्लाह पाक जो मेरे वालदा के बहन भाइयों के घर में टेंशन परेशानियां मुश्किलात बदफाकियां बदकीदगियां बदनज़र तंगदस्तियां बदअखलाकियां या अल्लाह पाक उनसे फरमा दे या अल्लाह पाक उन सब की रोज़ी रिज़्क़ में भी बरकत अता फरमा या अल्लाह पाक उन सब की रोज़ी रिज़्क़ में बरकत अता फरमा या अल्लाह पाक उन सब की बदकीदियों को भी दूर फरमा या अल्लाह पाक उन सब की बदकीदियों को भी दूर फरमा या अल्लाह पाक मेरे वालिद साहब की बहनों को भी लंबी सेहत अभी वाली ज़िंदगी अता फरमा या अल्लाह पाक उनके घर में टेंशन परेशानियां मुश्किलात बदफाकियां बदकीदियां बदनज़र तंगदस्तियां बदअखलाकियां या अल्लाह उन सब फरमा दे या अल्लाह पाक उनके बच्चों को भी आगे नेक और कामयाबी अता फरमा या अल्लाह पाक उनके बच्चों को भी नेक और सालेह बनाओ या अल्लाह पाक उनको कामयाबी कामरानी अता फरमा या अल्लाह मेरे वालिद साहब की बहनों की भी बदकीदगियों को भी दूर फरमा या अल्लाह पाक ये भी बताया या अल्लाह पाक उन सब की माफ फरमा दे या अल्लाह पाक बोला ठेकेदार की रूह को सारे सवाब करते हैं मियां हनीफ की रूह को सारे सवाब करते हैं अल्लाह पाक कलीम ने जो अपना कारोबार शुरू किया भाई अल्लाह पाक उस कारोबार का बरकत अता फरमा या अल्लाह पाक उसके भी रोज़ी रिज़्क़ में इजाफा अता फरमा या अल्लाह पाक जो उस घर में टेंशन परेशानियां मुश्किलात बदफाकियां बदकीदगियां या अल्लाह पाक उन सब फरमा दे या अल्लाह पाक उसको एक 5 वक्त का पक्का सच्चा नमाज़ी बना दे या अल्लाह पाक कामरान के घरों में जो टेंशन परेशानियां मुश्किलात बदफाकियां बदकीदगियां बदनज़र तंगदस्तियां बदअखलाकियां या अल्लाह उन सबको खत्म फरमा दे या अल्लाह पाक उसके रोज़ी रिज़्क़ में खुला इजाफा फरमा या अल्लाह पाक उसके रोज़ी रिज़्क़ में खुला इजाफा फरमा या अल्लाह पाक जो उसके घर में टेंशन परेशानियां या अल्लाह उन सबको खत्म फरमा दे या अल्लाह पाक उसके घर में भी रहमत कर दे या अल्लाह पाक उसकी औलाद को भी नेक और सालेह बनाए उसके लिए या अल्लाह पाक और जो उसके घर में टेंशन है या अल्लाह पाक इस सब के लिए भी उसको उन सब टेंशन को भी खत्म फरमा
اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد یا اللہ جب نماز دین کا نماز پڑھنے کی توفیق عطا فرما یا اللہ جب نماز دین کا نماز پڑھنے کی توفیق عطا فرما یا اللہ جب نیک صالح رشتے کی تلاش میں صالح رشتے عطا فرما سب ان سب کو نیک صالح رشتے عطا فرما یا اللہ جو بیمار ہیں ان کو صحت کاملہ عطا فرما یا اللہ جو بیمار ہیں ان کو صحت کاملہ عطا فرما اللہ جی انہوں نے میرے والد صاحب کے ذمہ جو دعائیں لگائی ہوئی تھی اللہ پاک ان سب دعاؤں کو بھی قبول و منظور فرما یا اللہ جن کے یورپ کے اندر گھروں کے مسائل ہیں یا اللہ پاک یا اللہ جن کے کاغذات کے مسائل ہیں یا اللہ پاک ان سب کے مسائلوں کو بھی دور فرما یا اللہ جن کو نوکری کے مسائل ہیں یا اللہ پاک ان کو بھی درود پاک کی محفل کے سب کے اللہ پاک ان کی نوکری کے مسائل کو بھی دور فرما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب عذاب الميزان رب اجعل مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي يا ربنا اغفر لي ولوالدي يا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب کیا تیرا دیں بندے تیری دعا کے واسطے پوری کر دے ہر کوئی قسم مجبور کی بحق لا الہ الا اللہ محمد